تے سامݨے ݙیکھ سڳدے ہو ہک پیاری جئی خوبصورت جئی بہت ہی اعلیٰ قسم دی ہک مسجد ہے۔ تے نال ہی ہے پئی دربار۔ اساں ویسوں دربار دے اندر حاضری ݙیسوں۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، لکھیا کھڑا ہے سئیں لجپال سرکار سید محمد نعیم شاہ۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تاں بسم اللہ پڑھ تے میں اپݨی موٹر سائیکل کیتی ہے میں سٹارٹ، گھروں چھک کیتی ہے، میں ویندا پیاں۔ اے ݙیکھو راستہ تساں ݙیکھ سڳدے ہو، میں ایݙا ویندا پیاں ٹلو بنگلہ۔ ٹلو بنگلہ ہک مطلب گاؤں ہے پیا، ٹلو بنگلہ دے نام توں مشہور ہے، چک نمبر 220 پی۔ میں اتھاں ہی ویندا پیاں۔ ہک میرا رشتہ دار وی ہے، چھوٹا جیہا ٻال ہے، او میرا یار وی ہے، رشتہ دار وی ہے۔ او میکوں فون کیتے سی، آکھے میکوں سکول کنوں تھی ڳئن چھٹیاں، میکوں گھن ڄل توں اپݨے کول، میں کجھ ݙیہاڑے تیݙے کول رہساں۔ ول میں ویندا پیاں اونکوں گھنݨ، تساں جڑے رہسو میری ویڈیو دے نال، سارا کجھ۔ تاں دوستو، جیویں میں پڄا ٹلو بنگلے 220 چک تے سامݨے ݙیکھ سڳدے ہو ہک پیاری جئی خوبصورت جئی بہت ہی اعلیٰ قسم دی ہک مسجد ہے۔ تے نال ہی ہے پئی دربار۔ اساں ویسوں دربار دے اندر حاضری ݙیسوں۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، لکھیا کھڑا ہے سئیں لجپال سرکار سید محمد نعیم شاہ۔ تو سئیں اے نعیم شاہ دی دربار ہے۔ ماشاءاللہ تہاکوں اندروں ونڄ تے ݙکھیندا، ٻہوں ہی پیاری دربار ہے، ٻہوں ہی خوبصورت دربار ہے۔ تاں اتھاں کافی زائرین لوگ آندے ہن، دعاواں منگدے ہن۔ اساں کھول ݙیسوں بسم اللہ کر دروازہ۔ دوستو، ݙیکھو تساں، ماشاءاللہ، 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 کتنی ہی پیاری دربار ہے، کتنی ہی پیاری دربار ہے۔ اے پیا اچھا نمک، اتھوں لوگ نمک چیندن، اساں وی تھوڑا جیہا کھا گھنسوں۔ تاں دوستو، میں اتھے ودا دربار دے وچ۔ اے کہیں the photo لڳا ہویا ہے۔ تاں اتھاں لکھائی وغیرہ وی تھی ہوئی ہے کافی۔ ماشاءاللہ بہترین تے پیاری دربار ہے۔ اے ݙیکھ سڳدے ہو تساں۔ میں ہݨ اتھاں دعا وغیرہ منگ گھناں، ول میں نکلساں اپݨی منزل دی طرف۔ تاں دوستو، میں اتھوں دعا وغیرہ منگ تے ہݨ میں نکلدا پیاں اپݨی منزل دی طرف۔ اے ݙیکھ سڳدے ہو تساں، اے ہے ماشاءاللہ بہت پیاری دربار۔ ہݨ میں اتھوں نکلدا پیاں، موٹر سائیکل کر سٹارٹ۔ تاں دوستو، جوان کوں میں چا آیا ہم، لیکن میں ویڈیو کائنی بݨا سڳیا۔ تاں ہݨ میں دھاں دو کیتے، اے سامݨے روٹر چلدا پئے، موٹر چلدی پئی ساݙی، تے دھاں کیتے میں، تے دھاں دوں تے ہݨ تیار تھی تے ہݨ جوان کوں وی نال چاتی ویندوں، میں وی ویندا پیاں۔ اساں ویندے پئے بنگلہ منٹھار۔ میں بٹن شٹن ہالی بند کائنی کیتے، ہݨے ہݨے کپڑے پاتے، بٹن شٹن بند کر گھندے ہوں، اوکے تھی گھندے ہوں، ول ڄلدے پیوں سدھا منٹھار۔ دوستو، اساں آئے ودے ہیں بنگلہ منٹھار، اپݨی موٹر سائیکل دی کرویندے پیوں ٹیوننگ وغیرہ، اتھوں سروس وغیرہ کروا گھندوں۔ بالکل تھوڑا گندا مندا، تو ݙیکھ سڳدے ہو استاد وارث کریندے پئے ہیں ٹیوننگ۔ ٹیوننگ دے بعد موبل آئل وغیرہ چینج کریندے سے، سروس کرویندے سے۔ اے سارے بنگلہ منٹھار the view. تاں دوستو، جیویں میں بنگلہ منٹھار توں پہنچاں گھر، تاں اڳوں ساݙی گندم دی جیڑھی ہے، تاں مطلب توڑے دے وچ گندم پیندے پئن، گندم ساݙی وک چکی ہے۔ تاں او وی میں تہاکوں ݙکھیندا۔ سامݨے ݙیکھ سڳدے ہو، گندم دے توڑے شوڑے بھریندے پئن، توڑے بھر بھر تے ہکی جا تے جمع کریندے پئن، ول ٹرالی دے وچ لوڈ کریسن تے گھن ویسن۔ ساݙی گندم ریٹ تاں اچھا کائنی ملیا، لیکن ول وی اساں سیل کر ݙتی ہے۔ اے رہ ڳئی ساری گندم۔ ہاں دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، بورے چا چا تے کریندے پئن ٹرالی دے اُتے لوڈ۔ اے ٻیٹھا ہے ایوب، جیئں برسین تے ݙیمبو ٻیٹھا ہووے۔ اے ݙیکھ سڳدے ہو، ٹرالی تے ساݙی گندم لوڈ تھیندی پئی ہے۔ گندم لوڈ تھی تے ویسے ول کمپیوٹرائز ایندا وزن تھیسے کنڈے تے، اوں کنوں بعد ساکوں ول پیمنٹ وغیرہ ملسے۔ ہیلو ابے، اے ݙیکھو سئیں، کیمرے دے وچ تے کالا شاہ آندا پئے۔ تاں تساں ݙیکھ سڳدے ہو، اے ساݙی گندم جیڑھی تھوڑی بہت ویٹی پئی ہے، اینکوں کریندا پئے کٹھی۔ او جیڑھے تے رسیاں کھمدا پئے، ݙیکھ سڳدے ہو تساں، منہ وچ پاتی کھڑا ہے۔ رسیاں کٹھے کر لیا۔ اے ساݙی گندم تھیندی پئی ٹرالی دے اُتے لوڈ۔ اے جگہ پہلے بند تھی پئی، ہݨ اے تھی ڳئی ہے صاف صاف۔ اینکوں بوکر شوکر مار تے اوکے کریسوں ہک دفعہ۔ تو دوستو، میں پہنچ چکا اپݨے رقبے وچ۔ رقبے وچ اے ݙیکھ سڳدے ہو تساں، اتھوں پاݨی چھوڑیا اساں، اے ویندا پیا پاݨی، اے پاݨی لیسوں اساں اپݨی زمین کوں تے کپاس کوں پاݨی لیسوں۔ تو دوستو، میں ڄلدا پیا ہݨ اڳی تے۔ تاں دوستو، اے ݙیکھ سڳدے ہو تساں، اے کھتے والے پاسے چڑھ چکا ہے پاݨی۔ ہݨ اے کھتا بھریسے، ول اڳلے اڳلے بھریندے ویسوں میں توڑ۔ اے وی بھرنی ہے اساں، اے جتنی بھری سڳی، ساری رات اپݨا اے پیا پاݨی۔ تاں دوستو، گھم گھما تے اساں پہنچے ہیں گھر۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے اتھے ہی اینڈ۔ امید ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔